مان ڇا ٻڌي رهي آهيان؟ ڇا ٻڌو اٿئي؟ ڇا توهان منهنجي شادي سوٽ سان ڪرائڻ چاهيو ٿا؟ ها، مون زوراور کي زبان ڏني آهي. تنهنجو گهوٽ هاڻي زوراور ئي ٿيندو. ادا، سوٽ منهنجو نه پر منهنجي ميت جو گهوٽ ٿيندو. هيء شادي مون کي قبول ناهي. مان پاڻ کي ماري ڇڏيندم. وات نه هڻ. منهنجي پيار جو ناجائز فائدو نه وٺ. هن حويلي ۾ عورتن کي هميشه ڪمتر سمجهيو ويندو آهي. تون وري هتي حڪمرانن وارا حڪم ٿي هلائين. ڏسان ته تون ڪيئن شادي نٿي ڪرين. منٺي مروڙي ڇڏيندسانء. تون منهنجي سري ڪپي ڇڏ، پر مان شادي ڪونه ڪندم. زبان بند رک. مان تنهنجو ڀاء آهيان. ڀاء ٿي رهڻ ڏي. مون کي نظام خان ٿيڻ تي مجبور نه ڪر. توکي زوراور سان شادي ڪرڻي پوندي. اهو منهنجو توکي حڪم آهي. نه ته. نه ته ادا، ڇا ڪندين تون؟ ماري ڇڏ مون کي، ماري ڇڏ مون کي. مان تنهنجو حق هتي بخشائي ڇڏيندس. ڇو ته هن حويلي ۾ صدين کان وٺي اهو قانون هلندو ٿو اچي. خود غرض ۽ سڌي عورتن کي هڪڙي سزا ملندي آهي. جيڪڏهن تون زوراور کي پنهنجو مڙس قبول نه ڪيو ته مان توکي اها سزا ڏيندس. پوء سڄي زندگي پنهنجي شادي جو خواب سيني ۾ سانڍي روئيندي ۽ سڏڪندي رهجان. زنده لاش جيان قبر جهڙي بند ڪمري ۾ سڄي زندگي پنهنجي اڌورن ارمانن ۽ عورت ٿيڻ تي سڄي زندگي روئجان. ٻڌاء توکي ڪهڙو فيصلو قبول آهي؟ مون کي تنهنجو ڪوئي به فيصلو قبول ناهي. بس بس بس. جيڪڏهن سڳي ڀيڻ نه هجي ها ته هتي جو هتي گولي هڻي ڇڏيائين ها. تنهنجو اهو سر ڪٽي حويلي جي در تي ٽنگي ڇڏيان ها. ياد رک روشني، هن حويلي جون عورتون رات توکي ونواهه ۾ ويهارينديون. عقل کان ڪم وٺجان، نه ته مان نظام خان ٿيڻ تي مجبور ٿي پوندس. پوء مان رشتن کي نه ڏسندس.